ڈی سی کمپلیکس ءِ ڈنا گچین کاری دھاندلی ءُ آسرا بدلی ہلاپا چارمی روچا نندانک برجاہیں۔ زہرشانی کنوکانی گوشگیں ری پولنگ یا ری کاؤنٹنگ بہ بی۔ زہرشانی ءُ نندانک ءِ سببا گوستگیں بازیں روچا چہ درخواستانی یکشلا رد کنگ بوگ ءَ۔ زمینی رابطہ معطل ایں، چمن ءِ زند ءِ نظام درگون درگان ایں۔ ہمے وڑا پشین، قلعہ عبداللہ، خانوزئی، لورالئی، کچلاک ءَ ہوار بازیں ضلع سرجما بند اَنت۔ ڈی سی کمپلیکس ءِ ڈنا گچین کاری دھاندلی ءُ آسرا بدلی ہلاپا چارمی روچا نندانک برجاہیں۔ زہرشانی کنوکانی گوشگیں ری پولنگ یا ری کاؤنٹنگ بہ بی۔ زہرشانی ءُ نندانک ءِ سببا گوستگیں بازیں روچا چہ درخواستانی یکشلا رد کنگ بوگ ءَ۔ زمینی رابطہ معطل ایں، چمن ءِ زند ءِ نظام درگون درگان ایں۔ ہمے وڑا پشین، قلعہ عبداللہ، خانوزئی، لورالئی، کچلاک ءَ ہوار بازیں ضلع سرجما بند اَنت۔